الذين ينقضون عهد الله من بعد ميثاقه ويقطعون ما امر الله به ان يوصل ويفسدون في الارض اولئك هم الخاسرون. عنوان آیت دے زجر فاسقان تا پر ذکر د صفات داغی اور دی توئی تعریف الفاسقین کہ فاسقو بھی جنے فاسق سے تو زجر ورکی آئے تا پدری صفات قبیحہ و پا خسران عرب تے لفظی ہما قبل سر اشتاج سے الفاسقین نپارا الذین الاخری جملہ صفت تے کنا نگر دا صفت کے دری اسباب ذکر گئی. دا اسباب دی دپار دا فسق اور فسق سبب دے دپار دے ازلال سبب دا سبب ہدایت دپار اندا دری والا اسباب شو دپار دے ازلال دیولے کم راشی ذکر شدادری کارون نہیں بکیم اقدری صفات قبیحہ راوڑی دی دا پا مقابل دا صفات دا مومنانو کی سورہ رات کی شلم و یہی شاعت کی دا مومنانو پا صفت کے لائے پا نفی ذر ذکر کرو لا ایسا گئی لا ينقضون عهد اللہ لا يقطعون لا يفسدون دا کافران صفات دی دا درے والا شکل جمع کی بھی آخو کافری پورا کرنا ذکر اولئک هم الخاسرون آیت کے منگوائی اشارہ دی تشریح بالکل کافر دی اگرچہ من وجہ دا یو صفت چرے پا مومن گناہگار کے موجود دیش من وجہ در فاسق صفات پری مانوانے کڑی چی کافر کو صرف آرے چی انکار کہو نافرمانی کولا اور فاسق فی الکفر آئے تو چی پری کفر کم دا حد نور تیری ولی ذکر دری کارون کئی دا خود حد نور تیری دل دی کر الذين ينقضون عهد الله من بعد ميثاقه نقض په لغت کې اس پردلو درسای ته وای رسای پړي چاو دل یو ترا پاسي سورہ نحل کې کلتی نقض الغزلها من بعد قوت انکاسا خامته او دل او ابه اس پردلها وګوره د عهد سره د نقض ذکر ولې وکړه دیتا استعارات ہوئی پر یہ کہ عہد اللہ چلے مشابہ کرے دے اور اسے سرا دیتے استعارہ بالکنایہ ہوئی کہ مشبہ ذکر کی مشبہین نے ذکر کرے لیکن مناسبات دم مشبہ چ ثابتی مشبابی لرندے طبیعہ ترشیح ہوئے لکھی دا رسے چلے کل خلق سپڑی کا بیا بیکار شي نو نقض زیادہ پر ثابت کو زکان اصل دارے سپڑی دی عہد اللہ مانے سپڑی حاعات سے پشانت در رسائے دے مانسا حدمات کی عہد اللہ تعالی عہد کو پاسل کے عہد یا حدو لکی حفاظت دشے تعہد ورتی تعہد کوا سمانا حفاظت کوا پدی کی دو وعدے نزیاد تمانا پرتا وعدہ خاصی بس سیاست لوز کو اور تعہد کے معنی دا تاکید دا سکے اتفاق دے بڑے بانی شدہ عہد وفا شدہ واجب دا بل اتفاق اور دو وعدے پر وفا کی بے اختلاف دے مادد عہد قرآن کریم کی شپک سلویخ کرت ذکر کرے دا لیکن نائم مصداقات ذکر کری دعا یاد ذکر کی اللہ امر کا امر اللہ دی صورت کے اوصل پنجیش کے برازی بل نہیں دا اللہ صورت یاسین شپیت کی رازی دلیل سے بریبانی سے دا اللہ تعالی اوامر اور داغن نواہی دے ٹول تعہد وہی کر من بعد میثاقہ قید دے دا مزید قباحت نقض ذاہد کو گناہ دے لیکن من بعد میثاقہ زیاد گناہ دے گا
میثاق دلتا مصدر میمی دے بمانے وثوق وہ خوالی توئی قرآن کریم کی دا راضی پنجیش کرد میثاق عہد موثق عہد دئی چ مضبوطی پا قسم لوزو کی اور سر قسم کی چ قسم پا اللہ کار بکم دے تو لکھی میثاق ادھر تمانا مصدری مراد دا داہی ضمیر اللہ تراجے دے پس کلا قول دا اللہ تعالیٰ نہ دے عہد لران یا راہی ضمیر دے عہد تراجے دے پس پوخوالی دا عہد نہ اضافت ان المفعول بشی بیان د کیسټ د ملاویدو پته یا ساتئ ایوب او میثاقکم سورہ بقرہ درش پیتا درے اتیا اور سلو رتیا درے نوی دارنگ سورت مائدہ کی بھی عبداللہ سیاد اور دارنگ اویایت داخد یہودیان بارے کی راضی نصارو بارے کی سورہ مائدہ سوال لسمایات کے رہے من الذین قالوا انا نصارى اخذنا میثاقهم نداریں گے بل متعلق دے دا الذین اوتوا الکتاب سرا واذا اخذ الله میثاق الذین اوتوا الکتاب لتبیننه بل میثاق اللہ انبیاء نم اغسر سورہ ال عمران کے براشی ہوتیا آخری رسول برازی لتؤمنن به ٹولو رسولان نے میثاق غزر سورت احزاب اور اغسر وہ آیات مواسیق یو آئی صدا اللہ و دا بندگان و پمابین کی دا آغا ذکر کرل دا دماغ مراد دی یو مواسیق دا بندگان و پمینس کی اغم قرآن کریم کی زیبد ذکر دی داغے نقض ہم ناروا دے وہ دل کی چونکہ دا کافران صفت ذکر گئی چاہیے اللہ میثاق خراب ہے اللہ میثاق بیاہد اللہ کے مراد دے کی مختلف تعبیرات دن مفسرین فاصح دار سے بس عہد اللہ نے مراد اغا عہود دی چ قرآن کریم کے شتا اگر شامل دی عقیدی و اعمال ٹول ہوتا ندائد اللہ نے مشرکان کافران منافقان ٹول داخلی شیئا ماتی کن نا الذین ينقضون عہد اللہ من بعد میثاقہ دا سے ناکار خلق دی فاسقان چ ماتی دا اللہ اس پس پخوالی دائنا سوک شرک کئی سوک بدعات کئی سوک دا نبی مخالفت کئی سوک دا قیامت انکار کی سوک دا قرآن انکار کی یہ ٹول دا لفظ شامل شخ دارنگ الوی لو سورت اعراف کی برازی اللہ دا ٹول بندگان اللہ زغسرے اللست بربکم قالوا بلا دیرال دائیں او میثاق اللہ کو کتابوں نے رو لے گل رسولان نے رو لے گل اور دید اللہ ربوبیت کی شریکان یو کرل الوہیت کی شریکان یو کرل دا نقضات کافران و مشرکان ٹولو تو شامل دویم کار دے ویقطعون ما امر اللہ به ان یوصل اور پریکی دی حاغ شیش حکم کرے اللہ تعالیٰ دائے پپے وسوالی سران قطع مقابل دا وصل لازی نو قطسی یوشے دو ٹکڑے کول اور پرے کول وصلی دا یوزے کول قتل نور معنی کے میں استعمالی یقطعون ما امر اللہ بان یوصل
ایو سلدا پتائی د مصدر سره ده کله چې تایید د مصدر سره شي نو بیا بدل به د ضمیر د بهینا نو بدل بیا په حکم د لفظ مستقله کی کنا ما مر الله بوصله پریکی ده هاشه چې حکم کړ الله تعالی دای په پیوسوالیم الله امر کړي په وصل او دی پریکی دا امر اور تولی وی امر او دا سونه چې دی پریکی وصل دیکھی شاہ دے تو وسط دو قسم ہے یا دے شاہ معمور بھی دے بلا دے شاہ معمور بھی نہ دلتا وصل مراد دے شاہ اللہ امر کرے دیو جن دا ویل نہیں پکار چ اب منگا جوڑ کو منگا توڑ نہ کو تاڑو چرے توڑ نہ کہ نہ جوڑ آ کو شکم امر کرے اللہ تعالی رائے بجوڑ نہ داغے توڑ مہ کوئے کم چامر کرے دا اللہ تعالی داغے پ توڑ نہ بہ توڑ کے گا نخل و نترکو میں اب جرب بیا مو ہے کا بیا دا قنوت کی مو ہے شتا سو توڑا ڈکوائے نا ما امر اللہ دیر پارے امر کرے اللہ تعالی داغے پ وصل بانے بیا شربینی قرطبی وغیرہ لی اے خوش مراد دے نہ ہر یو گناہ دے بولے پائے سر اللہ سر وصل پری کی قطع کی اللہ امر کرے شما سر وصل کا زما حکم مانے داریں گے دویم دا شامل لے صل رحمتا پلولی او سڑے پری کئی ورون سرا خویندو ماماگان وغیرہ دی سرا نو دارنگی دا مومنانو دا دوستانی نہ مخڑی اللہ حکم کرے مومنان سر دوستانی کوئے ادی مومن سرا بائیکاٹ کئی دارنگی اللہ تعالیٰ فرمائی ٹول انبیاء مانے ٹول کتابو نہ مانے نو سوک چی بازی منی و بازی نہ منی نو قطع اکڑا کنا اللہ علی مسلمانان سریوزے شے مومنان اور دے دائی نہ برات کی دارنگے ہر مشرک ہر مبتدے عید اللہ تعالیٰ سر وصل کٹ کرے گا ذکر دا لفظ میں دیر عام دے بارے مانے دے امت کے قرآن مانی اور حدیث نہ مانی چلی توجد نشتا احکام شریعوں کے بعد احکام مانی اور بعض نہ مانی دا لفظ دے ٹول تو شامل شو دا سب درجہ دا کفر کی اور سب درجہ نفس فسق کی نا اللہ امر کرے دائے پا وصل بانے درم اور دے گور قطع کی دا نقضنا لخکتا زیادوال دے ترقی ربا کے نقض خودے تو یہ رسے واتا اس پڑ دلا لیکن تارون بیام سوک فیدہ خواه سیشی کا قطعوی دیتا چی بالکل رسید پر امینز بانے پریک للا نو اس سے پوس تڑلے نشے خواہش سے نشے تڑلے نو قطع کی ترقی دا نقضنا دریم شے دے ویفسدون فی الارض فساد کی دید اللہ بزمکہ کے فساد مکہ نئے تحقیق تیرشو دل تو قرطبی لکی مراد دے عبادت دا غیر اللہ اور ظلم کول پٹول قانون کے بشاواتوں کے تفسیر خاجی نے ہر یو گناہ اور خلق من قول دا ایمان نہ خلق من قول دا اتباع رسول نہ استہزاء کول پا حق بورے دا داخلی بری افسدون کے دارنگ لاری شکول بلارو کے ناس کی غلاگانے کئی دا لفظ ہم نے ٹولو گناہوں تا شامل دے کہ داری مفسدان مگر کے فساد خوری داری اصل کے دہشت گرد فاسقان کافران دہشت گردی دی مومنان تو دہشت گرد
ګور دا درې صفات چې ذکر کړل په کې دوه احتمال دي. اول خدای چې دا ګناهونه په درې درجو کې دي، درې قسمونه دي. ټول ګناهونه چې ګورې نو درې قسمه دي. په یو ګناه کې بعد یا اول قسم ایمان نقض عهد به پکې، یا پکې قتل وصل، یا پکې افساد. دویم احتمال دار ہے چې نه هر ګناه کې دا درې صفات دي. په هر ګناه کې ہر یو گناہ چې کینو پکې نقض عہد راځي، قطع وصل راځي، نه افساد راځي. ذکر را درول راوړي هم ویل بری کی ترقی د ادنا نه اعلی تا نقص شریعت نه ده، قطع شریعت اینم چت شریعت فساد خدای نه بالکل بیکار کول ہوتوي. رسائل ټوکړي کړي نو سپکار به خورای شي ګان نه کله چې تا بالکل خراب کړي وہ تریو غرنو لیولی سیزن نیس پکار رانے لیکن دا صفات دی اصل کی دا کافران. ذکر فرمائے اولئک هم الخاسرون، دا تخفیف مرتب کو پائے دری صفاتو کاملہ. خسران خاصر کے نفس نقصان توئی پتل کی سڑے نقصان کیا پھبل چیز کے گئی، لیکن سورہ متففین کی راضی بقائی نظم الدرر کی خاصر آغا سوک دے چاہ سر راس المالوی اور فیدہ و گڑھ پائمانے انہیں کی، بلکہ بے تدبیر دوجن آغا راس المال ابیلی یو سڑی سرا زر روپے سے تجارت پکے کون تجارت کی گٹھ اس گئی جہاں زر روپے موبائل لکھا تو تاصل کی خاصر ہوئی. امام راضی میں خاصر آشات ہوئی شدا سے عملو کی شفائے بانے ثواب نہ ملائے گی، وقت ایسی تباہ کر مال تباہ کر. اولائے کو ملخاسرون دیکھی بیا اولائے کا مبتدا شردا معرفت الخاسرون خبر شر معرفت هم ضمیر فصل لے دا ټول د حسب لپار راضی نماند دغ صفتون والا خلق خاص دی پورا تاوانیان دی. یا خاسرون ویلی کی ہلاکت والا تھا دا کسان مزدی پورا تباہ کی ان کی خسران دپارا اسباب دی ہم ذکر کری قرآن کریم کے دن شوروں کا آیتوں نے چھپائے کہ دو خسران ذکر دینے پائے کہ اسباب دو خسران ہم ذکری ولس اسباب خسران اور پاخر کے بھی اللہ ذکر کی والعصر ان الانسان لفی خسر سے انسانان دی چپدے خسران ان کی پراتری کنا ہے تباش ول دا حسر دلالت پر ایوانے ہو کہ مومن گناہوں کی آگے ہم خسران رائے خو کامل خسران نہ دے کہ ریشی اللہ نے معاف کیا. شیطان الرجیم کیف تکفرون باللہ وکنتم امواتا فاحیاکم ثم یمیتکم ثم یحییکم ثم الیہ ترجعون. مخی دعوت توحید و دائے دلیل بیان شل بے اثبات و صدق د رسول و د کتاب بیا تخفیف و نمن کو تاو بشارت و منن کو لرا بیا دائی دے اعتراض جواب و شب بیان د حکمت المثال اور کم خلق چاہ اعتراضوں نے کی دائی بدے بیان شوے. اس دلی آیت و عنوان دے بیا استدلال عقلی بمسئلہ توحید بانے کیا اعبدوا ربکم سردا متعلق نے ربط دایت دمک کی سردار ہے یہ تیرشی آیت کے اللہ صفات اور حالات د کافران ذکر کرل نو اس پری آیت کی زورن اور کئی چ کفر ولی کوئی بے دلیل
دلیلونه د توحید شتا او حادار جتا سو کفر کوي او د کفر هیڅ قسم دلیل تاسو سره نشتا. آیت د مخکنی آیت سره متعلق ده چې کیف تکفرون بالله بهذه الاعمال المذکوره فی الآیت السابقه. دویم رب دار چې مخکې توحید او رسالت اثبات شو، تخفیف و بشارت د جواب سوال منس کرال واپس عود کیږي الی المقصد سیاست عبدو ربکم د اثبات د پارا ادا خطابتی د فصاحت و بلاغت چو کلام داغه ازیال بیان شي نو واپس مقصد تسڑے واپس لڑ شي بیا دیگر اللہ اس ذکر کی د اثبات د عبدو د پارا سلور انعامات عامہ لیکن خلاصہ کی مون ذکر کرو. دا سلور انعامات ترواقی دا آدم علیہ السلام سرا دا ټول به د عبدو سره متعلقی. نو بیا دی آیت کی ذکر دے د انعام اول اغا حیات ورکول دی انسانان ہوتا چې تاسو له شاه ژوند درکړل دي الله درکړل دي نو بندگی اوله خاص کې مکه صرف د انسان خلق ذکر کرو پیدائش خلق عام دے اور حیات چردا بیا خاص دے اور تعمیم بدی کی بدیل حاصل دے شداسی انعام چلے ټول انسانانو ژوندو ته شامل دے. آیت کی فرمائی چې کیف تکفرون باللہ دا کیف د استفهام د حالت د بارازی تشوی کیف انتا ناوی صحیح و نو سقیم څنګه حال دے کال حال سروے کون ہے کیف الحال ہوئے او کنا وہ کیف د استفهام د حالت د بار راضی دا کیف قرآن کریم درې اتیا کرت راوړي نو پای کې کله مانسی د انکار او د زجر ویل کپدې آیت کې او کله په معنا د اقرار باندې دا سورہ غاشیہ کې براشي د استفهام کله انکاری او کله اقراری او پر کیف کے اکثر سی معنی مصدری مرادی روس بازین کی برازی. بعض علماء بیاویلی شدید ہے کہ کیف کے پدی استفهام کے مقصد دے تعجب لیکن یہ فرق پکار دیں کل چدان نسبت کی گئی اللہ تناغے تب تعجیب ہے او کله چې انسان ته نسبت کیا تب تعجب ہے. کیف تکفرون باللہ کی قدامانی چې اللہ تعجب کی سرنګ ته کفر کې نو معنا تعجب نه کیا هغه تاسو مونږه په تعجب کې شي چې د دې خلق حالت تو غره د دې نه تعجب او کې تاسو په بار سورہ بری کې معنا د انکار مراد ده چې کیف تکفرون باللہ ولی کفر کوي معنی مکوای کا معنی د انکار د کفر سله کی کله به ذکر شیو کله نه کله چې به پای کی ذکر یې کده مقام کی بلې به کې اصل کی معنی د مصاحبت تا کہ انسان انکار کی دا اللہ نہ داغت توحید نہ یا داغت صفات نہ اور سر نور کفریات یو ذکری ناشکری گئی بندگی دا غیر اللہ کئی ذکاغی سر بے روڑی مطلب سو ماندہ متضمنی ماند شرک لرا کیف تکفرون و تشرکون باللہ. ذکر ابن کثیر دے کہ
دا کفر معنی کی لکھی کہ فتعبدون ما هو غیرہ عبدو سر متعلق اس سرنگ تاسو دا اللہ نے سوا دا بلچا بندگی کوئے اور حال دار تاسو رب دے بانے دلیل نشتا اللہ زورن اور کی با آچاتا چاہے عمل کی اور دلیل نہیں آسی مقلری کرن زجر اور کی بتقلید بانے کہ بل طرف تا دلیل شتا آگے تنگورے اور بے دلیل خبر پس روانے بل جانب تا دلیل پیش کری وکنتم امواتا فاحیاکم دیو تو حالیہ وئی ما باطل ددی حال سر ذکر کئی مانس سنگ کفر گئے اور حال دارے کہ دلیل نشتا پو اثبات د توحید باندھے امواتن دا جمع دا میت دا شد سرم راضی اور بتخفیف سرم راضی میتن و میتن چارے کے فرق کرے چکلم میتن ویلشی نداغی جمع موتا راضی آسی لا مڑنی مڑکی کی بات اور صرف میتن چوئے میتن بتخفیف سرندائی جمع اموات راضی بعض نحویان دا فرق کرے تفسیر قرطبی تفسیر دسور فاتر کی بدیرت کرے چدا دا غبیانو نحویانو خبر ہے میت و میت خویو لفظ دے خو صرف تخفیف پکے کرے شعر ہے وہ جمع دوارا قسم راضی اموات و موتا وکنتم امواتا موت ہو قرآن کریم کی لا مادہ یوصل نہ پنزوس کرد ذکر دا اور ددی یولس اطلاقات دی دا موت کلسوی عدم سابق انسان نو مخکش نو بس دی تم موت ویلی کی نفس عدم سابق عدم الحیات اور دا بنائی بریوانی سے موت و حیات سوک تقابل تضاد ہوئی اب سوک چوئی دے کہ تقابل عدم المل کرے میں چاہتا ہوں اما من شان ہے یکون حیان دائی پو نیز بانے دا مانا نشی کولے چکن تا مواتن تاسو نیشوئے بلکہ مانس تاسو بے ساو ہے شیو نطفہ ہے ٹکڑے دوی نہیں ٹکڑے دا غوخی لیکن سادر کے نو آگے کہ بیاروس تو حیات رائے گا دیکھ دوڑا معنی صحیح کے دیشی انسان نشتو لگا سورہ دہر اول کی راضی لم یکن شیم مذکورا خاص میں نو خاص پری معنی والے نشتو دا موت بل معنی دا موت عقابی چا اللہ دا سزا پا طور بانے چاہ بانے مرگ راولی بے راجوندے کی لگتی صورت کے برس رائشی اگر تا موت عقابی ہوئی اور دائے بلنم دے موت اعجازی اغم دے مخ کے پشانتے خطم رہے سے پس سزا کے نہ دے اور کرے تو طریقہ دا خلق عادت سلام مرد دے لکوزیل علیہ السلام سلام موت سدی مرگ دا شہادت موت ذکر سی مراد شہادتی پنزم کلموت ذکر سی مراد مرگ نہیں بلکہ اسباب دا مرگ سورت ابراہیم کے برائی ہو جاتی ہے الموت من کل مکان موت سری اسباب الموت پکم موت کل ذکر کرے موت روحانی مراد جہل لے فمن کان میتا فاحینا جاہلی
وہ موت ذکر شی مراد عدم د قوت نباتی شاڑ عزم کئی وہ چزم کا من بعد موتھا اتم موت کلے لکھی عدم د ایمان تمانے کفر تم موت وے لکھی ایک سورہ یونس یو دیش کے نہ ہم راضی موت تمثیلی موت دے بے اعتبار د تمثیل و تشبیہ سورہ روم کے برازی لسم سے موت کل کل ڈیر غمون تو چا اسباب شی ادا سورت ابراہیم کی یو تفسیر دے وہ لسیات کے یو لسم موت تبس موت حقیقی وئی حقیقت د موت سے شے دے انفکاک الروح من الجسد روح سے د جسد نہ جدا کی بس دیتا حقیقتا موت ہوئی اس دے کہ امواتن نسم مراد تاسو نشوے کل شاولمانہ مراد کی لیکن غردار چنا تاسو بے ساو ہے انسان مخ کی ٹک دے انسان نو لیکن وجود خام خواو پہ شکل کے اول دے پشکل دا عناصر وانے ہو سی خوری ہوائی غوری وبئی پری شکل بنے ہو کن رس دائنا غذاگانی جوڑے شوی بوٹی مائے پیدائش ول انسانو خوری نو بیا بدنی جوڑ شکن نو بیا تینا نطفہ جوڑا شوا سلوی خردیا برتا بیا ٹکڑا دا وینی سلوی خردیا بیا ٹکڑا دا غوخی دا حالت تشروع سے دے ٹوٹ داموات ہوئی صاحب کے نہ ہوگا نو کنتم امواتن من تاسو بے ساوائے پشاگانو دا پلار و برحمونو دا میندو کی دا حالت تو دا انسانان نفاہیاکم اللہ تاسو لجون درکم مراد دے احیانا حیات حقیقیہ اغسر ساچول و بدن کی لیکن دا شورشی دا رحم دا مورنا کہ دا مور رحم کی تقریباً سلور میش پروتی بس کل چی سلور میش تو نزیاد سے نبیابا کہ اللہ ساوا چی دا سمودی پوری اللہ مقرر کری علم نخلق من ماء مہین نائی کوئی فقدرنا فنعم القادرون بے دنیا تروبا سکنا دی دنیا کے بس اغا جون چلی گی دا روح پا بدن کی حقیقتا ایسر احساسات دی نظری اور رجلی دا ټول قوا سره موجود دي دغه ته حیات ویلې دا عظیم نعمت ته الله طرف نه دا رد په دهریان باندې چای دا حیات د چا فاعل د وجه نه وي کوئی نو د الله د طرف نه وي نو صریح د قران په دې چې دا حیات موږ الله را کړې حیاتم قرآن کریم کی ډیر ذکر دے مادہ یو صلاتات یا کی خداغے وہ اطلاقات تھی دا موت یولس و دے ہوئی حیات کا ذکر شی قوت عاقلہ اور علم حیات کا ذکر شی قوت نباتی بارانشی ازمگر کی بوٹی پیراشی دے دم حیات ہوئی درم حیات اخرویہ ابدی آخرت کے بجوندی سلورم حیات سے تو مزی حاصل اول و بیغم کیدل بلاحیان کی اومان بدار ازی امام رغب مامانا کے انزم حیات صفت اللہ تعالیٰ ہے صفت حقیقیہ آغا بخبری و سرت تشبیہ تمثیل نشتا تعیل و تحریف نشتا پگم حیات حکمیہ چاپ قبر کرے برزخ کرے ایتم حیاتی حکمن
وم حیات حقیقیہ لگتی آیت کیا مراد دے قوت حساسہ پیدا کی روح بکواشی بدن کے کل یومانی گلبل نور تحقیق دائے ورازی آیت الشہداء کی ثم یمیتکم یا اللہ تعالیٰ تاسو بمڑکیم دیکھ ماں مانا حقیقی مراد دا حقیقت سرے معنی روح بساسو دا بدن نے جدا کی بے مقرن نے ٹوان نے جن پسی بیا مرگ راضی پر ٹولو گانا کل نفس ذائقۃ الموت. ادے کے سوال دار ہے شدی آیت کی چونکہ انعامات ذکر ہو مرگ شرے دا ہو انعام نہ کریں داول ذکر کرو. جواب دار ہے شکم مذکوری نہ ٹول لینا ضروری دانے سے انعامات دی دا انعام سے بس واحیاکم کا یا دائے سدا مرگ اصل کی سبب دے پار دی جنت و جنت کی حیات حقیقی حاصلی باوکل حاصلی پس مرگا نلیل وسائل حکم المقاصد دا مرگ مسل کی اور نعمت سے بیناماتوں کی ادا ٹول انسانان منی ثم یحییکم یا بتاسو جنی کئیم یحییکم کے مشہور اور صحیح قول مقابل بالکل غلطی اغسر مراد تیرے حیات باس بعد الموت پا قیامت کے آگے تا حیات اخرویہ حقیقیہ ہوئی اخرویہ ذکر اس باخرت کے بھئی اور حقیقیہ اور ذکر اس حقیقتاً بروح پا بدن کی دامانا دد عبداللہ ابن عباس اور عبداللہ مسعود نام مفسر نقل کرے جدت در حیات نہ مراد دے حیات اخروی چاہ حقیقی حیات دے اور دلیل بریبانی ترتیب دے سورت مومنون سورہ مومنون کے اللہ را ترتیب ذکر کرے اگر ابتدانا دولس آیات نشورو دے اول انسان خلقت ذکر کرے خٹنم جو کرے نطفم جوڑا کرے نطفے نہ ٹکڑا دوی نے بیا ٹکڑا دا غوخے بیا ٹکو والا بیا غیبان غوخا چول انشانا و خلقنا آخر مانا او جوندی کول پو رحم دمور کے تردغ شرور سون بیاوی ثم انکم بعد ذالک لمیتون دا ثم یمیتکم شو تاسو ټول برائن رسم رہے بیا اور پسی ہوئی ثم انکم یوم القیامت تبعثون دا باس بعد الموت تے نا ترتیب دلیل شدتم نے یحیی کو مناصر بالباس بعد الموت آغا حیات مراد دے دا سی صورت زمر کے مشتاق جب آئے کہ فرمائی انکا میتون انہم میتون ثم انکم یوم القیامت عند ربکم تختصمون پتا اس بمرگ راضی میں بیاو پا قیامت کی اختصام کا ہے مینس کے بل شیبہ کے برے خود خان ندیدے کہ دا حیات دا مراد دے حیات دا آخرت باس بعد الموت. ابن عطیہ تفسیر دے محرر الوجیز دا متقدمین نے اگر لکھی بدی آیت کی صرف دا قول دے بل قول نشتہ بکی انکار کی دے بل قول ابن کثیر ابن جوزی وغیرہ اگر لکھی جہازہ صحیح دا قول بالکل صحیح دے
نولے مقابل کی اول قول دے ابن کثیر ذکر کرے اغسر چی یحییکم نمراد دے حیات فی القبر بیا واللہ تاسو جوندگی مانے پا قبرونو کی اداولی دکے چاہا قرآن کی رسو ثابت دے شہداء و دپارا احادیث ایم پر باب کشتر ہے لیکن یو خود حیات فی القبر شتر ددین انکار نشو کولے لیکن پدی آیت کی دا یحییکم من مراد دا ارادہ کولنگوے دا قد ضعیف دے یو خدا چنا مفسرین دے تردید کرے بلد سورہ مومنون اور سورہ زمر دا ترتیب نہ خلاف دے درمداش رسو سورہ مومن کی راضی ربنا احیتنا سنتین و امتنا سنتین تابوں بانے دو مرگ راؤ سیرت و جوندان نو کہتے ہیں کہ جوند قبر مراد سی کنا نو سمیلے ترجعون سر و باس بعد الموت مراد کے یا نا کہ باس بعد الموت مرادی نو حیات فی القبر پسیبل مرگ مراد سے بولے حیات ہوئی چھتا مرگ نم سراجی کنا نو دا خبیات دری مرگ شدری حیات اشول اکتوئے ندی پسی حیات فی القبر پسی مر نرے نو باس بعد الموت ہوئی جوندی کول ہوتا جوندے بیا جوندے کرے راو تاثیر حاصل راجی دیو جندے مقام کی حیات فی القبر نرے مراد سوال دار کلے چھ حیات فی القبر مراد نشی نو قول دا معتزلہ و سیشی جائی ہوئی حیات دا قبر نشتا دیر دی منکرین دا حیات دا قبر جواب دائے شپتی آیت کی عدم ذکر مستلزم دے لنرے چھ حیات فی القبر نشتا صرف پدی آیت کی بن نہیں کرنا دا مطلب نے جاڑشتہ دینا قرآن کی احادیث کے نور آیتوں کے نصوص کے آغاز ثابت تھے بعض خلقوں سے تفسیر کرے دلتا دائی مقصد سو عرض کولو پا معتزلہ باندھے لیکن قید دار پا خصم مانی سے رد کہے نو پا قوی قول سر رد پکاری کہنا ضعیف قول بان سے لکھے قوی دل نورشتا دے اثبات دا حیات فی القبر دپارا اور سوال دار ہے دی آیت کی حیات فی القبر والی ذکر نہ کر دلتا اصل خطاب دے مشرکان و کافران و سرا داغی جگڑا پا حیات حقیقی کے دا دا دنیا جون دے اللہ تے نسبت نہ کہیں دارنگے دا آخرت جون آئی نہ مانی اور ہر چیز قبر جون دے ناغا حیات حقیقی نہ ذکر دی آیت کی دایت ذکر کو لو عجت نشتا حیات فی القبر حیات حقیقی ولی نہ دے حیات حقیقیہ دی دوئی سے تعلق دا روح دا بدن سرئی و تعلق دے اتصال و دے ادخال دا روح دے بدن سر جختی پائی کی داخل کری اور دا غیمان مرتب کی بیا اور ایدل و لیدل اور ایدلم کی لیدلو کم یا خوراکم کے گرزیدلم کی لیکن پا قبر کی دا سی جون خونشتا قبر یو کبر زخی رسو علماء کی مشکلات القرآن دشان و شاہ کشمیری اگر فارسی کی لکھے پائے گیا لکھی تحقیق آنس کہ معنی حیات تعلق روح ببدن است
تحقیق دار چ حیات سے روح د بدن سرن خدی و در قبر اصلا تعلق روح ب بدن نیس ادارت دے پر دیوبندیان چ کم جانتا حیاتیان اگر استاد رٹول استاد اگو یہ حیات د قبر کی روح د بدن سر متعلق نہ حتی نہ بس حیات حقیقی رہے مخ کے زمانہ کی مخ کے علماء ابن قدامہ مقدسی داغ کتاب نے مختصر منہاج القاصدین داغی سلور سوردیدش کلی کلی چرایتون و دا حادثون ثابت تاش حقیقت دا مقصد ہے جدا کیدل دا روح دی دا بدننا اور روح بیا باقی بنعمتون کی اب عذاب کے ورسرلی کی بغیر دا تعلق دا عذاب دا بدن سران دا عذاب دا بدن سر دا روح تعلق نہیں ناز کا حیات حکمی اور تمنگوائے صارم المنکی پھر رد العنق السبکی اغداری کلی چی ولیعلم ان رد روح بعد الموت للبدن وعودها الى الجسد بعد الموت روح بدن تا پس مرگ واپس کی دل جسد تا واپس کی دل منگا حدیث منو سخلق دیا حدیث من منی وی بلکہ امام احمد تبع کافر ہوئی چاول دا حدیث راوڑو دا بخبل کافر کدا ہوئی دی با اجتہاد کی اونچت مرتبے طور سے مخ کے سلف تا کافر ہوئی ڈاکٹر عثمانی پری کتاب لکھلو امام احمد تے کافر دیوئی چی روح جرے پس تمرگ بدن تو واپس کی دا خوانی ویلی دا حدیث ویلی اگا حدیث سرے حسن دے اور صحیح دے حسن خودے بالاتفاق اگرچہ صحیح کی بیا دباز قول دے لیکن دائیں مطلب سے سارے منکی وئی رد روح بدن تا منگا منوخ لیکن دانا منو چلا ہمیشہ بدن کی پاتی ولا یستلزم حیات اخرى دانا وی شددین بل حیات حقیقی جوڑ شو قبل یوم النشور بل اعادت برزخیت لا تزیل عن المیت اسم الموت دغمات کے دلتا اعادہ برزخی وی دا مڑی نام مرگ نون دا مرگ تنن لری کی اغس بدایت مڑے وی لکی دائس تحقیقہ رسو بالاحیان کی رازیم بلی طریقہ حاصل دار چی حیات دا قبر شتا ولیکن آغا حیات حقیقی نہ دے حقیقی ذکر نہیں چی تعلق دا روح دا بدن سر نشتالتا ارگل چی حیات حقیقیہ نہ دے نوری دلم نشتا لی دلم نشتا رے گرزی دلم نشتا رے اکو لوازم دا حیات حقیقیہ دی کنا چی حیات حقیقی مجزوم نشتا نہ لوازم ام نشتا رے کم جاہلان خلق چوئی چی گورا دا حیات پا قبر کچین اور لیدل بخام خائی لیدل بخام خائی تو کل چتوئے نمگا اور لیدل و لیدل نمانو نیتا سو حیات فی القبر نمانے وین دا ملازمہ دیشتا حیات فی القبر حیات حکمیہ دے ہم مسلم نہ دے سمع بصر نظر وغیرہ لرا ثم الیہ ترجعون ارکلے چی دوبارہ جوندے کی نسمت دبے مقصد ذکر کی دا دوبارہ جوند ترجعون منگویلو دا مجہول سی غیر اوڑا اور دائم متعدی راوڑے دا ارجانا بیا بخاص اللہ تعورو گردولی شیطاسو دا صرف پارا دا حساب و دا جزا و سزا دا پارا دیکھ سوال وار کرے چھے کافران خلق دی باس بعد الموت ندا انکار دے نہیں تو سرنگ ہوئی ثم یحییکم اللہ و تاسو جوندے کئی
داغی جواب دارے کہ اللہ ذکر کی دے احقاق دا حق دا پارا دی دا پارا چی دا خلق کیوں منی کنا کہ منی ہو کنا منی لیکن اللہ ذکر کی آیت کی بیابل حکمت دار ہے فاحیاکم کی فی ذکر کرنا اور اماتت و احیاء ارجاء کی سم ذکر کرے فی اتصال دا پارا دی تعقیب مال اتصال اور سم کی تراقی کنا داولی ذکر چی امواتن ترسوخ تبولے دے امواتو ٹکڑے دا وقت تی جوڑا شو دا مور پر رحم کے ہو سلون میں شپاب نے تیرے شوئے نو متصل سمدستی پا قصہ واچاو نو فاہیا کو فی کمانا دے اتصال دا بیا پر جون پسی مرگ داو متصل نہ رضی بار چاہتا داریں با مرگ پسی دوبارہ جون دا متصل نہ رہے دوبارہ جون چوشی نو پائے کہ سزا و سزا پدے بانم دیر وقت لگی نو پدے کی بے سم ذکر کرو هو الذي خلق لكم ما في الارض جميعا ثم استوى الى السماء فسواهن سبع سماوات وهو بكل شيء عليم. دری آیت عنوان سے دویم انعام دے اور دلیل پیش کی دپار دو بدو تو دارنگے بل رب اتدام دے مقید انسان خلق ذکر کا پیدائش اس داغ بقا ذکر کے چدا انسان کی جوندے پاتی کی نو پس شیوانے پاتی کی اسباب دا بقائے سری دزم کی اشیاء داغے نے فیدیا غسل خوراک اس کا نو پر ترتیب سے رضا انعام ذکر کر دارنگی زیاد مخیات سربتم دار ہے کہ مخی او فرمائل بیا اللہ تاسو جون نے کی او پیش کی گئے وا نو کافران وی من خدا نمن دا بسنگ کی نو هو الذی سر اللہ تعالی دلیل پیش کی دخپل قدرت دپار دے اسباب دبا اسباب الموت اللہ ذکر عطف نے کرے بما قبل وان گویا کہ دا دلیلم دے دپار دا یحییکم هو الذی خلق لكم ما فی الارض جميعا مکہ دلو کے ترشو صرف زمکارا فراش دے دے کے دزمکی دا اشیاء ذکر کی اشیاء دزمکی او ہوا دا مبتدا الذی خبر دا حسر زبار دے اللہ خاص اللہ غزات تے دا ذات بل سوک نشی گئے خلق لکم مانا نشار کلا خالق بری طریقہ بانے بس یو اللہ نے نو بندگی اغل را خاص کے لکم عبادے کے ویلام دا پار دے انتفاق
لام شرم تعمیل شمکی ہوئی بلغت داربوں کے مختلف معنی دا پا راضی کنا لام ملکیت دم راضی لام انتفاع راضی لام اجلی راضی دلام دا ملکیت خون صحیح کی کہ پیدا کری استاس دا ملکیت دا پارا مافل جمیعن ملکیت سر لفظ خلقہ مناسب نہیں آئے دا پارا جعل مناسبی بیا بندہ یا انسان اور انسان دزمہ کے اشیاء اور طول مالک نہ نجی ملکیت کم نہ رہے ملکیت اجتماعی کم نہ رہے دیر سیزونا سمندر وغیرہ دادائی دا ملکیت نباز نلام دستر پار دیتے انتفاع دا پارا یا اللہ نے اج دیا یو وطلا قریب دی آلوسی نصفی وغیرہ لکھی کہ خلق لکم من لأجلکم و انتفاعکم یا لفظوں نے لگولی لام اجدیا یا لام دے دپار دا نفی دا انتفاع خاص اللہ ذات دے پیدا کری استاسو دا فیدی دپارام چتاو سے انتفاع ہے سی پیدا کری آسیزونا چی بزمکہ کریم اٹھول سیزونا سے موجودہ پائے کہ استاسو انتفاع عام دا کہ دنیاوی انتفاعی اور کہ دینی انتفاعی دینی انتفاع سرے بائے سیزونا دا دنیا دا دین دا پار استعمال کی کنا لوڈ سپیکر دین دا پار استعمال یادانے کی دینی انتفاع سے کم از کم آسیس تو گورے دلیل شید اللہ پا توحید بانے دا پا وجود بانے عبرت نوالے کا اور دنیاوی انتفاع سے دام لیا آمانا دبائے سیدون بذات انتفاع لیں دباز نبیل واسطہ لیں خپار سودہ ہر چیز کے اللہ تعالیٰ نفع چولے دا ٹول سیدونا کا موجودات کا حیواناتی نباتاتی جمالاتی ہواگانی ہر چیز کے دا انتفاع شتر یا دینی یا دنیاوی یا دوارا بلکہ بلے کے زہریلی چیزوں ہمشتا ماران الرحمانان شترے نہ پائے کہ میں انتفاع شترے کہ ببل انتفاع نہ پوئے گا نہ پرے پوئش چی دا اللہ پوجود اور توحید بان دلالت کئی اگر چپائے کہ دیر انتفاع گانے وہ خیاران خلق بائے پوئی گی دا زہرنا میں انتفاع ہر کلے چھپارے اس چیز کے انتفاع کرے کہ بذات نہیں بالواسطہ کہ دنیاوی نہیں دینی ذکر اور پسے جمیعان تاکید دپارا جمیعان حال دے لفظ زمانہ تاکید دپارا پدا سے حال کے شراٹول سیزون دی اللہ تعالی پیدا کریم ٹول سیزون دپارا انتفاع پری دا قول کول چنا دا جمیعن کے بتقتیو کو دا برا جدا کو ولی عذر بدائی چر ٹول سیزون دزمک خود فیدے پار نہیں کر نو دا بو ای چ خلق لكم ما فی الارض پیدا کری تاسو را اس چیزمک کریم من باعث سیزون اور جمیعن اعتقدوا جمیع من عقیدہ و ساتھ شرا ٹول دا اللہ طرف نریم دا تقدیر اگر چزم گا استادان کو حسین علی رحم اللہ پر تفسیر کی لکلے بلغا کی کوئی ابتدان زد تفسیر مخالف منگا یو خدا پر اس تفسیر کی لکلی نشتا منگا دا تفسیرونو تفسیر آن قلکڑی اپمون پسی لگیا دیا نخپل غممو کہے گا نا دا تفسیر پر اس تفسیر کی لکلی نشتا گریماتو خواہ پری بسولے نیا لگیا منگوائی جائز دے علا سبیل تدبر لیکن چونکہ یو خود تفسیر چاہ لکل ہم نرے بندارش ضرورت تو دنشتا
دا ضرورت ولې پیدا کی د تختی دا ځکه چې ټول اشیاء د ځمکې د فائدې لپاره نه دی وایي کا نو موږ وایو ولې نه دي موږ نه بلکې نصفی روح المعانی شربینی ټول داری کلی قرطبی لیکي ہر چیز کے انتفاع شتا ہے کہ دنیاوی دا او کہ دینی دا ہی شے بے فائدے نہیں اللہ پیدا کرے دیو جن جمیان کی تختی کول دا کلام دا فساد دم خلاف دا نو دانگی دا دا معنی دا مقصد دم خلاف دا دیتا اس ضرورت نشتا ہے یا تختی صورت اجاسیہ کی راضی دیالہ سیاد کی اب تک کہ بعض مفسرین لکلی بعض فعل آلتا حذف کرے کہ جمیعاً دا مفعول دے دا بعض فعل معذوف خدا پائے نہ قیاس کی گئی کہ بس آلتا و ندل تریم آلتا و سر جمیعاً من ہو آگلے من ہو اگر من ہو قرینہ پرے بانی شراٹو دا اللہ دا طرف نری دلتا خسر من ہو نہیں سکا دا قیاس مال فارق دے دے معنی تاجت ہم نشتا بس حاصل دا شو اللہ ٹول سیدنا دزمہ کے زمین دا فیدی دا پارا پیدا کری دی بڑے بانی سوال واردی گیا اور سو کئی دے متصوفاو کے دا یو ڈلنا گورے چدا اویل شیشے سلور سلسلی دی دا نقشبندی دا سروردی دا قادریہ و چشتیہ دا سلور زنجیروں نہیں سلاسل ہوئی اور سلور جنہیں مذہبوں نہیں نہ تو بار وطلے نہیں تو بار لڑ سے پد ورتو لگی نزدیر دوبئی کے عمان کے اور مغرب کے اور شام آگے علاقوں کے سوریا کے ددین زیاتی نور دانبی جنہیں اکثر نور سلسلے تصوف یو عالم بھائی کتاب لکھل منسرشتا اگر شماری کلی و جزی ٹولے 198 دو کم 200 سلسلی صوفیاء اتوزا سلور دغه متصرفوں کی مختلف ڈلی دی یو ڈل آگے تے اباہیہ ہوئی اباہیہ سمانا کل شیوت ذکر اسکار کے عبارتوں نہ کہ دا سے مقام تور سے شہر سے بدل مباحی حتیٰ کی چی بدکاری ابھی عوام مباح گنی اباحیہ داوی دل جائز یہ ملنگ دے بنا قلنگ و تاوان بیا نشتا عبادت خواڑو کئی نہ بیا ولی حلول مرتبے تر سے دلے اور ہر شے مباح دے ہر سوال جائز دا بلے دہرانوں کے ڈر دے اشتراکیے چور تو یہی موئی ہر شے مباح دے زن زر زمین دا دروع چیز دا مشترک دیا مباح یو بائی کی ملامتیہ دا ملامتیہ سمانا قصدن گناہ خلق مخ کی کوا چھ ملامت ریکی نہ اللہ بدن رضائش دس ظالمان دی اللہ بدن رضائش آغا خلق دریات نے استدلال کی چھ اللہ دزمہ کی سیزن ٹول تاس دوبارہ پیدا کری نو مباح شول کنا ٹول سیزن مباح شول اول جواب دار دینا معلوم دا دنیا ہر چیز دپار دے انتفاع دے ٹھیک درات معلوم شاہ پر انتفاع عام دا دینی اور دنیاوی تا انتفاع مستلزم نہ دا اباحت دا خوراک و اسکاک و استعمال دا وہ لے کتو دعوائے نبی آمون تا تا الزامن ہوئی دیتا الزامن ہوئی کہ ڈیران بانے لڑ شال تکم سجون پراتی دیدا مباح دی خورگا ماران لڑمانان مباح دی خورائے پڑھے شے نہ انتفاع مستلزم باحت در ہو نہیں کہ بس ہر شیطان جائز شے دا شیطانی ہو سوسائی جوڑا کرے دو امرت پائی بندار قانونی رد چدا قانون عربیت کے لیے کلے چھ مقابلہ دو جمع سرا تقاضا کی دن انقسام الاحاد الاحاد نو دیکھ یو طرف تے لکم ویلی بل تے جمعیان ویلی
ساسو د ټولو د پاره الله ټول سيزونه پیدا کړی نو ټول چې ټول مقابله کیشي نو سمانا هر سړي په ځان ځان لشکا تقسیم راغی په نور اسباب سره لکه فصل وجوهکم مخونوین ده دا مطلب چې یو بل مخونوین ده هر سړي خپل خپلوین دي کا دا استدلال دنیا نے کفر دے. اب سوال دیکھدار ہے خدا دے نہیں خدا تے معلوم ہے اصل بادشاہوں کے باحت تھے اصل بادشاہوں کے باحت تھے دی آیت نویدہ معلوم اشوا دا باس تیرے بیا تفسیرات احمدیہ کی نکلے ملا جیون تفسیر نے نور انوار والا تفسیر و آیات الاحکام آئے کہ دل تے نکلے موبائل ٹھیک دا اصل مسئلہ کی اختلاف العلماء دیں چاصل بادشاہوں کے باحت دے یا حرمت دے یا توقف دے چاہے باحت بھی گلے چاہے توقف نکلے چاہے حرمت لیکن اولدار چلا اصل معنی زکا اصل سے معنی اصل دا معنی چکم دے امر نہیں نہیں استنباط دے حکم نہیں معنی شریعت نہیں وارث ہوئی او کہ اصل بادشاہوں کے باحت ہو یا توقف ہو یا حرمت دا مسئلہ مسلم ثبوت کی لکھی کہ اصل دا اختلاف آؤ کہ دیشی امکان سے شرع نو نازل شے شرع سے نازل شو اکملت الیوم اکملت لکم دینکم ہر چیز کے امر شتا یا نہیں شتا یا در مستنبطات شتا اس وہاں صلی اللہ علیہ وسلم کا باس نہیں چکو لے گا نمخ کے دورود د شرعنا اصل باحت یا فلان یا فلان روز تو شرع تھا یا ضرورت کا ہے کنا یا شاطبی کتاب الاتسام کے لیے کری کہ اصل بادشاہوں کے فلان کے شعر دا پہ امور عادیوں کی ردا پہ عبادات کے نہیں ماں تو نفس مسئلہ کی منگ باس نہ کو علماء چاہ لکلی اصل بادشاہوں کے توقف دے چاہ لکلی باحت دے چاول خود دے کی دا کم خلق چدا ثابتین بل مطلب ہے غلط مطلب اغین اب بےزتیان استدلال کی بےزتیان ہوئی مثال لگائے ہیلر اسقاط جمع خامیش اور شریف شو یا پجم سردواگان شوی پدی کی امر نشتا نہ بری کی نہیم نشتا نہ اصل بادشاہ کے باحت نمبر دام مباش دام مباش دلیل نیولے بریلا پل کتابوں کی لکھی جدید بےزتیان خدوما خبر نہیں دیرا خدوما دلیل نہ اور ذکر بس دام مباش کا نداغی جواب دار چیزر زمگو من چ مباح تو خود مباح نہیں تس خود ثواب ہوئے گا دی چرے دی خاتونوں دعاگانوں تا مباح ہوئے تو مستحب ورتے ہوئی مستحب ورتے ہوئی کہ نہ ثواب کا نے استحباب ہوئے دے نہ ثابتی چتا سنگ جوڑ کر یو مولا اور رستم کے جا تپوس کو پائے زمانے کے زما خلاف کی شگورا دا پجما دوارا او دا غی نمن یا اذا بدت تے اغور تیلا مباح دے نا امی سڑے اور کئی مباح کاروں ہوں گا نہ کہ امیان دارا مباح ہم ناروا کہے سب مباح کاروں نہ کہ ادا سی یوم مولا سرا باس مناد جو کہ رستم نمبر کے شینا اور تو ایک زمین اور شاگرد ہو اس وفات شعر اللہ ر بخی التے خم مجاہدہ کرے وا خواہ کی او غٹ مولا او دا علاقے ددا مسئلہ اکڑے چھے قبرون تا سفر کولنا رواج زیارت دا قبر لبا سفر نکے آگو یہ دا مولا سشو اور ایک چیزو سر باس کو کم او ما سر باس کی دے اگر ماں پر سرا اسی جل کی جا غد مولا رہے ماں پروائے مساتا چل میں توق میں
چھ دعوت کا ہاں ماں مرو بلا غم رو بلا ادب کلی سے مشران مرو بلا چرا ماتا سے چھ کڑے وہ کل چیچے شروع کی نبیاوت دے مسئلے تپوس کا سے اکڑے اجرا کی جمع شو چھ شروع دین مخ کے زچور سے زما امولا سے زما تعارف ہوگا ہمارا پتہ ہو چی کرے کتابوں نے نجاڑ ورتو سرماوت زما یہ دو کتاب اس پکار دی یہ حجت اللہ میں پکار دا اور بل شامی اول جز میں پکار دا ازل لڑکور نئے روڑا خلق ممخ کے چیز جورو جو نہ دے تعلیم آگا تپوسو کو چرزی او مسئلہ تپوس کا معبول اس کریا سفر زیارت دا قبر ان سو کم لری زغل شم مائش پرے دے جوابو کی ناولی دے طرف تا توجہ اکڑا ناولی دا ہم مباح کار دیں ناغا ناس خلق تول کوئی چھ مباح دے موزگار خونے چھ زیارتون لدیزو مباح کارونا لیکو اما اور تری دا دو کتابا مستاد کور روڑا دا شامی اول جس پاخر صفحہ کے دائی لکلی لی چھ دام مسئلہ دا احناف بنی زم نشتر ایچا بنی نشتر سفر دا زیارت دا قبر صرف شوافیوں کی جو امام غزالی لی چھ داغا قول شامی لکی زمگا ایمو پر تصریح نہ کرے اور حجت اللہ لکی چھ سفر زیارت دا قبر دا متبرک زمین دا ٹول ناروا ہے مستا کتاب کی نہیں دا سڑے خشرمندش نو داخل کے بدعتان دے باحد دا بدعت دا پارا دی آیت نے استدلال کی چھ اصل بادشاہوں کے باحد تے نو بس دا بدعت مباش ہو منگا وائیو لاول خدا خبر شتا ہے اصل وی دے چھ نہ بکی آمری نہ بکی نہیں نو بدعت کی نہیں شتا ولی کل بدعت ضلال دا نہیں نشو سر دا نہیں مقصد دا ہے دامونے چھ بدعت منہیان ہو نہ رے بدعت منہیان ہوئی لیکن پا اصولی طریقہ جزیات دا بدعت خود نبی صلی اللہ علیہ وسلم زمانہ کی نو کہا اصول والا نبی صلی اللہ علیہ وسلم خولی پا طریقہ دا قیدی کولیے کہ بس ہر بدعت با گمراہ ہے نا پا منہیان ہو کے داخل لے ثم استوى الى السماء فسواهن سبع سماوات ثم دعاتف تعقیب لپا راضی پا اصول کے منبر باس کرے کل استباعت دپاری کلا سے تعقیب ذکری دپاری کل تفاوت بین الامرین دپاری دلتا استباعت معنی نہ صحیح کہ انہوں نے معنی برازی استوا چرے ابن جرید آئے پنز معنی لکلی استوا یا خودی دنیا انسان پورا زوان شی لما بلغ شدہ واستوا موسیٰ علیہ السلام مبارک ہوئی برابر زوان شر دوئے میں استوا استقامت کئی بغیر دو کوگوالینا استوا من استقامت درے میں استواست یوسیستا توجہ کول سلون میں استواسی غالب کیدر بے وسیز بانے پنزم استواست ارتفاع علو چتوال ابن جریر بیاویلی شدت تک درے ممانا یا پنزم مانا مراد دا درے ممانا سی استوائی لسمائے قصد کو توجہ کو آسمان تا یا پنزم ماندار چوچت سے اللہ آسمان تا ارتفاع والا ابن کثیر اندر دئی چ استوا کو مان دا قصد بانے دل تکیب طریقہ تضمین مان لے ارتفاع وتوجہ الى السماء بے عقیدت استوا کو مان دا اقبل باندے امام بخاری کتاب تفسیر کی ہوئی کتاب ابو العالیہ نے نقل کی کہ استوا بمانے ارتفاع چرچ ابن جریر دا قول دربی بنا نسل نقل لے معالم التنزیل وغیرہ دا
عبداللہ ابن عباس نقل کرے شدت ماند ارتفاع امام زابیم کتاب العلو کدا لکلی اویلی شدا ایت دایات و صفات نہ دے مگر اول معنی کی پک اختلاف دے راغے آگی وہی دلت استوا پسیلہ کی الا راغلے اور کلی چ استوا پسیلہ کی علا راشی ناقد متشابہات ہونے لگے استوا علی العرش اور دلت استوا من قصد کو توجہ کا آسمان تھا داو متشابہات نہ دے تو ضرورت نشتا لیکن بانو روایت چو گورے شنت استوا پمان دے ارتفاع دے اچت شو توجہ کا آسمان تھا نو بیا بوئے دا منگا اللہ ربارہ صفت دے استوا منو وہ بغیر دا تمثیل و تشبیہ اور بغیر دا تعیل و تحریف نہ اور استوا علی العرش کو خام خادم متشابہات نے کل چالا راشی پدی کی دا ثم ماسل کے متشابہات نہ دے ذکر چ استوا او امر حادث رے نو حادث سرنگ دا اللہ صفت کے دیش دا ثم بے بان دلالت کی نو دی لحاظ سر ملکی شداد متشابہات نے استوا پدی لحاظ سر شدا حادث دے دا اللہ صفت دے پدی لحاظ سر شپمان دے ارتفاع وغیرہ دا ٹول دے تو لکی متشابہات بس دے پا ظاہر و ایمان روڑو دا مانا حقیقی بکو و باقی کیفیت نہ میں باس نہ کہو سوالدار السماء اسمان تا ناسمان وہ کنو کل چنو نہ آئے تو استوا خن سے کیا آدم تا جواب دارے یا قول دارے جو سما ہوئی نفس اچت طرف تھا بس اسمان نو موجود یادار آسمانوں مادہ موجود و خو آسمانوں نو نہ مادے طرف تے توجہ کا قصد ہو کو کہنا لیکن حامیم سجدہ اور سیاد کی برازی وہی الدخان فسواہن سبع سماوات من برابر جو کرائے درو آسمانوں سوا دا مانا چی برابر اکڑل نہ برابر جوڑ کرل لیکن فرق ہے برابر اکڑو خدا مانے چی مکی نمگڑو ہو سے برابر کرل نہ سواہن نہ برابر جوڑ کرل سو دغاسمان واسمانونا ہن زمیر آغا سمات راجر ذکر پائے کی مانا دا جمع وان وی پورا کرل پائے کہ اس کو گوالے تفاوت نرے پریخ ہے ما ترافی خلق الرحمن من تفاوت سبا صریح دے فی العادت اور بد طرف تا دلیل شرعی نشتا چنا آسمانوں نہ دی بل دلیل شرعی نہیں اور صریح و قرآن کریم کے سبا راجین پدی ایمان پکار دے گا ندائی شکل بعضی ریاضی دان ہوئی سائنس دانان ہوئی حکمت والا ہوئی چنہ آسمانوں یہ درو ہوئی عرش کرسی پاسمانوں کی شماری اللہ نے شماری لی ادا وہ آسمانوں صفتون اللہ تعالیٰ کری فباقا نیلان دیبان نے سورہ ملک کے شدادن دی مضبوط دی کلک سورہ نبات ورساد کے فرائق دی سورت مومنون کی ہوئی لاری دی دا صفتون دلال کی بڑی بانی سے آسمانوں خاص اجسام دی ورے خاص اجسام صرف ہوا گانے نہیں مدارونا دستور و دبار نہیں لگا اہل باطل ہوئی وسواہن سبع سماوات دے کے وہ سوال جواب دے سوادار حامیم سجدہ و پدی آیت کے کل چمنگ اوگونوں نے دیکھ معلومی چزمہ کا مخ کے پیدا کر آسمان نہ رسوری سورہ سجدہ کی ددی آیت تشریح دا چار دنہم آیات نال تک شوروں اگر ددی تشریح آ سکی کہ نہم آیات کی بھی
قل انکم لتکفرون بالذی خلق الارض فی یومین زمکہ دورد کی پیدا کریا بیاوی وجعل فیها رواسیا مضبوط غرون پکے شولی برکات شولی ثم استوى الى السماء وهي دخان فقضاهن سبع سماوات آیت و دایت دلیل بری بانی چزم کے مخ کی جوڑی کے اسمان نرستو آسمان مادہ و چاہے تو دخان لیکن سورت نازعات تلرشا سورت نازعات کے آسمان پیدائش ذکر کرے اور پائے کہ چکم دائیں تصویرہ ہم واروارے داغے نشپا و رس پیدا کول لی نداغے نرست بیا ذکر کئی دائے دویشتمایات نان تم شد خلقا من السماء بنا رفع سمکا فسوا واغطش لیلا وخرج الضحا بیاوی والارض بعد ذالک دحاها بعد ذالک پس دی مذکور نظم کا اللہ تعالیٰ غڑولیلا وبو گیا گانے بکی رجستلی دلالت کی بڑے معنی سے اسمان نے مخ کی پیدا کری عظم کا رستو دیتو ہی تعارض الآیات کل بعض دیتا متشابہات ویلی دیکھو ظاہر معنی کے لئے خفارہ لگا لیکن پتعارض سرا دا قیدن دا چیزا تعارضا تساقتا لیکن اصولیانو لیکلی یا منکرین حدیث چی کر ای گوری چی پلان کے حدیث دا قرآن نا خلاف دے بس دا حدیث منگا پرے خود علیہ دا سورا پلان کی آیت اور پلان کی آیت نا خلاف دے دام پرے لگا گیا دا اصول ما کتاب کی ذکر کری ہے چرا دا انکار حدیث دا پارا سی بانی جوڑی کری آف پرویزیان اس سکے چھے مسلمین جانتا ہوئی دا حدیث منکران فل ولی فلان کے حدیث دا نزول عیسیٰ دا قرآن نے خلاف دے حدیث دجال دا قرآن نے خلاف دے سب اس خلاف دے سارے شنچڑے میں مازغری ہوئے زان پوئے کہ گنسنگ خلاف دے نو دیدے کی یو آیات دبل آیت نا خلاف دے سجل بکے تطبیق بکے عالم تبرجو کے نانتم کا کنا کم حدیث کا تاتا دا قرآن نے خلاف کاری نو عالم ترجو کا کنا بولے مجتہد بری کی جوڑے گی دیو جن دی جواب لکل ابن کثیر اوی پیدائش عظمہ کے داسمان نمخ کے ما تپدے کے دو علماء خلاف نہ دے معلوم سمانا اتفاق دے بری بانی عظمہ کا مخ کے پیدا کرے اسمان نرسو بیاوی ہاں ابن جرید قتادہ اور روایت شاذ ذکر کرے کہ قتادہ عظمہ کے مخ کے پیدا کرے اب متقدمین کے سنو خلق کشتا چاہیے ہوئے اسمان دزمہ کے نمخ کے پیدا رہے قرطبی بخبل تفسیر سورت نازعات کے اگر توقف کرے پرے مسئلہ کی سدا مسئلہ منہ پرے کی اور طرف تک فتویٰ نشور کو لے توقف والی باب کی کریں امام بخاری کتاب و تفسیر کتاب عبداللہ ابن عباس نا دری جواب نقل کرے آنے شاہ تپوس کو دوارا ہے تن مارین کی ناغوت جواب کی ہوئی چزم کا پیدا کرے شویلہ مخ کے داسمان نا لیکن قوڑی دلی دا پرست داسمان نا سورہ نازعات کے دخوے ذکر کرے قوڑی دل پیدائش ہونے ذکر کرے نا قول بیاد اکثر آل علم نے اوبل پرے کی سورت نازعات کے بعد شرال بعد منگ ویلو پمان دا معابان امراض دی سرد دے نہ دا خبر مورا شزم کا اللہ تعالیٰ غڑا ولی نمانا کی ریشی جسمان میں مخ کی غڑا ولی بعد پمان دا معراضی کا نعطل بعد ذالک الزنیم دا مانا تبیات تفسیر قرطبی کرے دا پریوانے بے اعتراض رائی چزم کا تو اے مخ کے پیدا کرو خلاف غڑو لینا
اللہ کو دی صورت کے منہ فرمائل خلق لکم ما فی الارض جميعا، ما فی الارض دزمہ کی غرون وغیرہ پر کرا لگا، اور دارنگ سورت حامیم سجدہ کی اللہ تعالیٰ مخ کے ذکر کردہ غرون وغیرہ اللہ پیدا کری دی نو غڑولی نو دائے پکی پیدا کر دا اعتراض راجی پا قول دا عبداللہ ابن عباس، لیکن دائی جواب دیا کڑشے دے سورہ حامیم کی یا دلتا چکم خلقہ دے اندہ بمانے قدر دے قدرہ زمکہ اللہ تعالیٰ پیدا کرا اصل دزمکی تقدیر داو کچھ جزو پکی دا کم و دا کم دا کم بیا اسمانون جو کرن رسو بیا زمکہ چوکڑا ولنا تقدیر پکی بیا پورا کرنا۔ قرآن کریم کے اللہ تعالیٰ دا اسمان سر سبا ذکر کری آرزے زمکی سرینی ذکر کری، اگر چمویلے دا حدیث سے صحیح پا بنا زمکی مولی اور قرآن کی بمر سراجی من الارض مثلہن وہو بکل شیء علیم، دیتا ہوئی تتمت استدلال منگوے دا مخ کی آیتونا خود دلیل لے دو عبدو دا پارا کنا اللہ تاسو جوانی کرے، اللہ تاسو عظمت کی سزونا پیدا کرے، اسمانوں نے درجو کرے نو بندگی اغلا خاص کہے نو دارنگی اللہ تعالیٰ پار سزبان عالم امدے منگوے جو آخری دلشی آئے کہ ہمیشہ دو مضمون چلی گی، یو دار چ اللہ پارسی بانے قادر رہے واقدار رہے متصرف رہے تردید داو چلے دا دویم دلیل دار چ اللہ تعالیٰ پارسی بانے عالم نے دا علم نسشے بار نشتا دا دلیل اس دیرے کی ذکر کر نو دلیل کامل شپری چ قادر پارسی اللہ عالم دارسی اللہ نو بس او بدو ربکم بل وہ ہوا بکل شیء علیم منگوے پری آیت کے اس بات دباس وادر موت تھے اللہ تعالیٰ دوبارہ جو اندی کولشی ولی او خدا لے دزم کے اشیاء پیدا کری اسمانوں نے جو کری نو قادر دے پری شتا سو دوبارہ پیدا کی بیا کدا سوال سوکو کی چار کل انسان خور شیرے زری زری شیرے سرنگ بدے دوبارہ جو اندی کی انہوں جواب کی او بکل شیء علیم پر طول ذرات مانے اللہ عالم نے اللہ دا علم نے ذرم بار نشترے دوبارہ جو اندی کول قدرت غاڑی دوبارہ جو اندی کول علم غاڑی علیم دا اللہ صفت کے قرآن کریم کی یو سب دیش کرت راغلے کلے ذریعہ مبالغہ کی عالم ورث عالم نہ صلیح کرتا عالم راغلے کلے مبالغہ روڑی علام سلور کرتا راغلے دلیل دے بڑے بانے چ علیم و عالم دادا اللہ تعالیٰ صفت حقیقی صفت ذلی و قدیم نے دا علم دا اللہ تعالیٰ چلے قبل وجود الاشیاء و بعد وجود الاشیاء دوارا دے اللہ پر ٹول عالم مانے ٹول ذرو بانے عالم و مخکد موجودہ ولنا نو عالم دے رسل موجودہ ولنا معتزلہ دا قول باطل لے اگی اوشی چ پیدا کرے نو سنگ عالم اگی علم دا اللہ پس وجود نہ رہے اور دا حادث کے نو حادث دا اللہ صفت نشی کہہ رہے منگے زامن و توائیو چیار کلا اللہ عالم نے ان سنگ پیدا کرے تے او سیکل جوڑل شی بغیر دے علم نہ نشی جوڑل قرآن ملازمت پیش کرے دا سورت ملک کے الا یعلم من خلق دا ملازمہ کہ من خلق دا یعلم فائل کے او کہ مفعول کے استعفا والا آیا نہ عالم آسوب چھ پیدائش کئیم چھ پیدائش کی نو عالم بنی سر ہاں مخابئی وَإِذْ قَالَ رَبُّكَ لِلْمَلَائِكَةِ إِنِّي جَاعِلٌ فِي الْأَرْضِ خَلِيفَةً
قالوا وتجعل فيها من يفسد فيها ويسفك الدماء ونحن نسبح بحمدك ونقدس لك قال إني أعلم ما لا تعلمون